بیا ادا بیت تو، بیا۔ کسے نہ گنداں گوں وتا باد ءِ نقیبی ءِ لڑا۔ مرچی سمی ءِ وہدے رمبینیت ءُ بارت ءُ بیبگر دودا ءَ کشیت ءُ بالاچ دیر دیر۔ اے ٹیم با گوشی ما سک کسان و گردیں استیں سندھیانی شنکاں ما چارینی کولاں گرمیں تاپگا چی وری من دگہ کسا نہ گندی یکے وتی نقیبوا گوں وتی ہمراہ۔ وہدے کہ بالاچ گورگیج ببی، کیبرو بی، پدا 18 سالا رند آ استیں سمی ءِ اور دودا ءِ وتی برات ءِ بیرا گیت ءُ سک دو مردم با۔ جی کسے نہ گنداں گوں وتا باد ءِ نقیبو ءِ لڑا۔ مرچی نقیبو گاریں، نقیبو ءِ لڑ۔ بزاں سگار زہمو گاریں۔ بیرگیر ہم گار انت۔